بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨاں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہیں کولوں آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، شکریہ۔ کیا کرݨ آکھݨے سمندو؟ اوئے پنڈ پٹی پاوے۔ اتھوں ڈھائے پوویں تاں، اتھوں ڈھائے پوویں تاں۔ تے ایݙو ݙیہدے پئے وے، ہݨ جھڑ ایݙو اٹھیا آندے، گجدا آندے۔ او آہدن تاں جو گرجتے ہیں وہ برستے نہیں ہیں۔ ایݙو آندا پئے لیکن ہے ناممکن۔ لیکن حالی آوے نا، حالی ٻہوں حالات سارے خراب تھئے پن، ہر بندے دے حالات خراب تھئے پن، ہر بندہ ذلیل تھیا پئے۔ تے ٹائم تھیندا پئے 3:30 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں روٹی پکائی کائنی، چاول پکائے میں آلو والے، آلو والے چاول پکائی پیاں، تہاکوں ݙکھینی آں۔ تے میں پکائن چاول، ایݙے تے پئے۔ ہاں وے، گرمی تھی ڳئی ہے تیکوں؟ ہیں؟ ساری ݙینہوار ٻال دھاندن، ساری ݙینہوار۔ گرمی انہیں دی دور نہیں تھیندی۔ کہیں ویلے نہر وچ ونڄ بھڄدن دھاندن، ݙٹھے وے نہر وی گھٹ تھئی پئی ہے۔ میں چھوہریں کولوں پچھے، میں کہ چوکھا پاݨی ہے؟ اوں آکھے چیل چیل جتنا، زیادہ وݙا کائنی۔ کھجی دے ایہو پنڈ تروڑیندے کھڑے ہن ٻال۔ تے پچھوں پاسا ݙیکھو، سبز ہی سبز ہے۔ کینجھا خوبصورت منظر نظر آندا پئے۔ ݙیکھو میرے ویورز، ݙیکھو۔ سبحان اللہ۔ رزلٹ ایویں لڳدا پئے جیویں آئی فون the result ہووے۔ ایویں لڳدا پئے۔ جیو جی۔ میں ہݨ تہاکوں آکھیے کہ ساݙا جیڑھا نا ایݙو جھڑ آندا پئے، ݙیکھ، او ہݨ جھڑ اے کمال کیتی کھڑے، اے ݙیکھ وت، یعنی کہ بارش شروع تھی ڳئی ہے ساݙے کولوں۔ کافی زیادہ بارش چلدی پئی ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ اتنا تیز کائنی، لیکن ٹھیک آندی پئی ہے بارش۔ اڄے میں سامان چاوݨے، سامان چا کے اندروں رکھݨے۔ تے بڑے پریشان تھئے کھڑے ہیں اساں، ٻہوں زیادہ پریشان تھئے کھڑے ہیں۔ تے ایݙو اے میری سوتن دی چھت ہے، اے وی ترمدی کھڑی ہے ساری ایݙو ایݙو۔ کݙے بندہ ونڄے؟ ایݙے دے پاوے ایݙو ساری چھت ترمدی کھڑی ہے، ایݙو وی۔ او میرے ویورز کھاندے وے تاں بالکل شام the time ہے، 6 the time ہے پیا۔ بھت پکائی ٻیٹھے۔ اساں بھت پکائی ٻیٹھے ہیں، او وی آلو والا۔ جھاڑے گجدا ودے۔ جھاڑی زور کر کے گجدا ودے۔ بارش ماری سی ادھا گھنٹہ، ہݨ چپ ہے۔ گرمی اتوں تھی ڳئی ہے زیادہ۔ پچھا نہ سنبھالے تو۔ اندروں گرمی ہے۔ تے موسم اچ جیڑھے ویلے موسم خوشگوار ہووے تاں روح آہدے پکوڑے سموسے کھاوݨ تے۔ الحمدللہ، الحمدللہ، اساں کھانا وغیرہ کھا گھدے۔ تے اوں لے آہدی پئی ہامی کہ موسم جیڑھے ویلے سہانا ہوندے تے بندہ روح آہدے پکوڑے سموسے کھاوݨ تے، یا وت آہدے بندہ بریانی پکاوے، لیکن اساں بریانی تاں پکا نہیں سے سڳے، لیکن چاول آلو والے اساں پکائن تے کھادے سے۔ الحمدللہ اساں پیٹ بھر کے کھادے۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک ضرور کر چھوڑیا کرو، لائک کرݨ نال تہاݙا کجھ نہیں ویندا، لائک کیتا کرو۔ تے تہاݙی بڑی بڑی مہربانی، تساں ساݙی ویڈیو ݙیہدے وے، پسند کریندے وے، تے ٻہوں ٻہوں شکریہ۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ کتنا ٹائم تھیندا پئے؟ ٹائم ݙسا ہاں ذری۔ میکوں اندازہ کائنی کتنا ٹائم ہے، پچھدی کھڑی ہاں۔ کتنا ہے؟ 7 تھیوݨ والے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ، درد، تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔